یہ جو واقعات ہوئے اور اس کے بعد ہم نے ریئیکشن بھی دیا اور بڑی مضبوط ریئیکشن دیا، تو اب آپ کے خیال میں افغان تعلقات، پاک افغان تعلقات مزید خراب ہوں گے یا ایران کی طرح بہتر ہو جائیں گے اور آئندہ ہمیں اس طرح کے واقعات کا کم از کم افغان سرزمین سے یادہ نہیں ہوگا؟ میں تو یہ دیکھ رہا ہوں کہ افغانستان کے ساتھ ہمارے جو تعلقات ہیں وہ اگر آپ کو یاد ہوگا تو پاکستان کے وجود میں آنے سے پہلے سے وہ تلخی چل رہی تھی. انہوں نے کبھی ہمارے انٹرنیشنل بارڈر کو نہیں مانا، کبھی انہوں نے پشتونستان کا ایشو ریز کیا، کبھی کچھ. اور خیال یہ تھا کہ یہ جو طالبان ہیں جن کے اوپر پاکستان نے بڑی محنت کی، اس امید کے ساتھ کہ اب ہمارا مغربی بارڈر محفوظ ہو جائے گا، وہ امید بھی بدقسمتی سے بر نہیں آئی. تو میں نہیں سمجھتا کہ خالی ایک جواب دینے سے وہ سارے رک جائیں گے ایک دم سے. ایران کے معاملہ اور ہے، ایران کے ساتھ ہمارا کوئی تنازع نہیں رہا کبھی. وہ کچھ شرپسند عناصر ہیں جو ان کی طرف بھی اور ہماری طرف بھی بارڈر پہ کرتے ہیں خرابیاں، تو اس لیے وہ دونوں ملک کم از کم نہیں چاہتے ہیں. لیکن افغانستان کے ساتھ تو بڑا پرانا اس قسم کا ماحول ہے، اس وجہ سے ایک بڑی ہماگیر قسم کی پالیسی کی ضرورت ہوگی. جواب دیا بہت اچھا کیا، دینا بھی چاہیے تھا، پاکستان کا حق بھی بنتا ہے. اور افغانستان کی طرف سے یہ بڑی ہی میں کہتا ہوں کہ افسوسناک یہ انہوں نے کام کیا ہے کہ وہ ٹی ٹی پی کو بطور ایک پراکسی کے، بطور ایک لیوریج کے پاکستان کے خلاف استعمال کر رہے ہیں، باوجود اس کے کہ پاکستان نے ان کا اتنا ساتھ دیا. ان کی خاطر پاکستان نے کیا کیا ملامتیں دنیا سے نہیں لیں، لیکن پاکستان کا خیال تھا کہ یہ ایک افغانستان کے لیے ایک اچھا ثابت ہوں گے، وہاں اسٹیبلٹی لائیں گے. تو یہ میرے خیال میں یہ خالی ایک کائنیٹک انداز سے بات کرنے سے چلے گا نہیں معاملہ. ایک بڑے ہی ہماگیر پالیسی چاہیے، چینلز آف کمیونیکیشن رکھنے چاہیے. اور مجھے خوشی ہوئی کہ وزیر اعظم کی اسٹیٹمنٹ میں بھی پڑھ رہا تھا، انہوں نے بھی یہ کہا ہے کہ ہم رابطے کھلے رکھیں گے. رابطے کھلے رکھنا اس لیے ضروری ہے کہ یہ پرابلم یعنی ایک بہت بڑے مسائل کا ایک چھوٹا سا حصہ ہے. اس وجہ سے طالبان کو یہ کنونس کرنے کی ضرورت ہے کہ یہ جو آپ کام کر رہے ہیں یہ آپ کے بھی حق میں نہیں ہے، اور اگر آپ یہ کام بند کر دیں اور ایک اچھی کمیونٹی کے طور پر رہیں تو دیکھیں دنیا کا کسی ملک نے آپ کو ریکگنائز نہیں کیا. آپ بہتر اپنا مستقبل دیکھ سکتے ہیں، ریجنل کوآپریشن بھی ہو سکتی ہے، آپ کے لیے بھی بہتری اور ہمارے لیے بھی بہتری ہے. یہ بات ان کو ہر طور پہ، ہر لیول پہ، کائنیٹک بھی اور نان کائنیٹک انداز سے بھی بات بتانا. یہ بڑی امپورٹنٹ بات آپ نے کی ہے چوئی صاحب کہ افغانستان کو کسی ایک ملک نے بھی ابھی تک تسلیم نہیں کیا. اس میں کیا جو افغان طالبان حکومت ہے ان کی اپنی کمیاں ہیں، ان کی اپنی کوتاہیاں ہیں، یا یہ کوئی امریکی اسٹریٹجی ہے کہ وہ دنیا کو انفلوئنس کر رہا ہے کہ افغانستان کو مزید اب قبول نہ کیا جائے؟ وجہ کیا ہے نہ قبول کرنے کی؟ دیکھیں زیادہ تو انٹرنل ہے. امریکہ کا میں بات کر لیتا ہوں بعد میں، لیکن انٹرنل یہ ہے کہ جب ان کا ایگریمنٹ ہوا تھا مئی 2020 میں تو یہ کہا گیا تھا کہ جناب ہم 3 دنیا کی توقعات کو پھر پورا اتریں. پہلی تو یہ تھی کہ ایک انکلوسیو گورنمنٹ بنائیں گے جس میں تاجک، ازبیک، ہزارہ دوسرے لوگ بھی آئیں گے. وہ انہوں نے اس پہ عمل نہیں کیا. پھر ویمن رائٹس کے اوپر، یعنی نہ عورتوں کو یہ کام کرنے کی اجازت صحیح طریقے سے دے رہے ہیں، نہ ہی ان کو پڑھنے کی اجازت دے رہے ہیں. اس پہ بڑا ہی غم و غصہ ہے پوری دنیا میں، کیونکہ دنیا کا کوئی ایسا ملک نہیں رہ گیا جس میں اس قسم کی پالیسی اختیار کی جاتی ہو. اور تیسری بات یہ ہے کہ انہوں نے یہ وعدہ کیا تھا کہ ہم اپنی سرزمین کو دہشت گردی کے لیے استعمال نہیں ہونے دیں. دیکھیں آج تو پاکستان کے خلاف ہے، کل کو یہ ازبیکستان کو بھی فکر ہوگی، تاجکستان کو تو پہلے سے فکر ہے، چین کو بھی فکر ہوگی، سب کو ہوگی کہ یہ کیا ہو رہا ہے. یہ اس وجہ سے کوئی ملک ان کو ریکگنائز کرنے کے لیے تیار نہیں کہ آپ پہلے ایک نارمل سیولائزڈ ملک کی طرح بیہیو تو کریں. تو طالبان کا یہ ساری وجوہات انٹرنل ہے. امریکہ کا جو تعلق ہے، دیکھیں امریکہ کی اب علاقے میں ہمارے افغانستان کی طرف سے کوئی دلچسپی ان کی نہیں رہے گی اس کے اندر. اس کی وجہ یہ ہے کہ ان کی ساری آنکھیں جو ہے نا وہ اس بات پر مرکوز ہیں کہ چین کے ساتھ مسابقہ کیا جائے، اور اس کے لیے ساؤتھ ایشیا میں ہندوستان اب ان کا
बेसिक पार्टनर है। तो अफगानिस्तान के ऊपर आप मेरे नहीं ख्याल कि उनके यहाँ कोई इतनी ज़्यादा तवज्जो रह गई है। पाकिस्तान और दूसरे ममालिक उनको याद दिलाते रहते हैं कि आप इस तरह नहीं जा सकते हैं कि आपने 20-40 साल यहाँ पे रहे और आप अपना हाथ धो के चले गए और उनके पैसे भी दबा के बैठे हुए हैं। वो अलग बात है कि हम उनको लाने की कोशिश कर रहे हैं, लेकिन वो अभी इतनी दिलचस्पी जाहिर नहीं कर रहे। इस वक्त सारी वजूहात इंटरनल है। अफगानिस्तान के तालिबान का अपना जो रवैया है वो कॉन्फिडेंस नहीं दे रहा इंटरनेशनल कम्युनिटी को कि उनको रिकग्नाइज किया जाए। अच्छा एजाज साहब, ये फरमाएं कि ये जो रवैया है, बैनुल अक़वामी ज़िम्मेदारियाँ जो उन्होंने कबूल की हैं दोहा मुआहदे के तहत, वो उन पर अमल दरामद नहीं कर रहे हैं, ये उनकी तयशुदा पॉलिसी है या कुछ सरकश अनासिर हैं जो उस पर अमल नहीं होने दे रहे? आपका तज्ज़िया क्या है, आपकी इन्फॉर्मेशन क्या है? मेरी मालूमात ये है कि अफ़गानिस्तान के जो तालिबान की हुकूमत बनी है, इंटरिम गवर्नमेंट, उनके अंदर बहुत बड़ी तकसीम है। कुछ वो ऐसे लोग हैं जो बातचीत करना चाहते हैं, मामलात को आगे बढ़ाना चाहते हैं, मुल्क को आगे चलना चाहते हैं, लेकिन कुछ हार्ड लाइनर्स बैठे हैं ख़ुसूसन कंधार में, वो इस तरफ नहीं चलना चाहते हैं। उनका ख्याल है कि अगर हम तलवार के ज़ोर पर या बंदूक के ज़ोर पर अगर हम काबुल पे कब्ज़ा कर सकते हैं तो उसी तलवार और बंदूक के ज़ोर के ऊपर बाकी भी हम अपने मामला चला सकते हैं। वो ये भूल गए हैं कि अब वो हुकूमत में आ चुके हैं। अब वो यानी अभी कोई इंसर्जेंट नहीं है, कोई अपोनेंट उस तरीके से नहीं है, लेकिन ये बात हार्डलाइनर्स को समझ नहीं आ रही और उसके नतीजे में अफगानिस्तान की तरफ से बड़े मिक्स सिग्नल्स आते हैं। कभी तो वो बात करते हैं, उनके वज़ीर ख़ारजा भी आते हैं, कभी वो बात करते हैं कि हाँ जी सब मामला ठीक हो जाएगा, लेकिन होता नहीं है ठीक। उससे यही लगता है कि उनके अंदर अपनी एक फूट है जो उनको आगे नहीं बढ़ने दे पा रही। अच्छा, ये जो कंधार के सबसे मौसर अंसर जो है वो तो अमीर हैं उनके, और दूसरा हो गए हक्कानी ग्रुप। ये तो पाकिस्तान के मरहून मिन्नत हैं, पाकिस्तान में रहे हैं, इसके बावजूद ये पाकिस्तान मुखालिफ रवैया, इसके पीछे भी कोई इंटरनेशनल गेम तो नहीं चल रही, या ये भी उसी ज़िद और हरदर्मी का एक परताव है? हो भी सकती है, थोड़ी बहुत तो इंटरनेशनल फैक्टर्स रहते हैं। इस वक्त सबसे ज़्यादा तो हमारा शक हिंदुस्तान पे जाता है, क्योंकि हिंदुस्तान की तो ये ख्वाहिश रही है कि अफगानिस्तान को पाकिस्तान के खिलाफ इस्तेमाल किया जाए, उन्होंने किया भी है। लेकिन क्या अमेरिका, रूस, चीन ये दिलचस्पी रखते हैं? मेरा नहीं ख्याल अभी वो ये दिलचस्पी रखते हैं। वो सारे चाहते हैं कि अफगानिस्तान अगर थोड़ा सा निस्बतन स्टेबलाइज हो जाए तो बहुत सारे ऐसे इक़्तिसादी मौक़े आते हैं उनके लिए भी, लेकिन पूरे खित्ते के लिए। मिसाल के तौर पर तुर्कमेनिस्तान से ऑयल और गैस आ सकती है, किर्गिज़स्तान और ताजिकिस्तान से बिजली आ सकती है, उनके लिए भी खुशहाली लाएगी और पाकिस्तान और पूरे खित्ते के लिए लाएगी। यहाँ से भी बहुत सारा सामान जा सकता है अफगानिस्तान के रास्ते सेंट्रल एशिया और यूरेशिया को। तो लेकिन ये बात अभी मेरे ख्याल में उनकी अपनी लीडरशिप जो है वो उस मोल्ड से नहीं निकल सकी है, एजिटेशन के मोल्ड से। वो अभी भी जहाँ तक पाकिस्तान का ताल्लुक है, मेरे ख्याल में वो रिकग्नाइज करते हैं कि पाकिस्तान ने उनका बड़ा साथ दिया है, लेकिन उनकी कुछ अपनी दाखिली मजबूरियां ऐसी हैं कि वो अभी अपने कंजर्वेटिव मोल्ड से निकल कर बहुत ज़्यादा मॉडर्नाइज नहीं होना चाहते हैं। उनका ख्याल है कि उनकी जो रैकन फाइल है तालिबान की, वहाँ से रिवोल्ट हो जाएगी। उनको मुतहद रखने के लिए ज़रूरी है कि वो एक ही रास्ते पर चलें, और नेचुरली उसका उनको खमियाजा भुगतना पड़ रहा है, क्योंकि पाकिस्तान समेत कोई भी हमसाया अब उनसे खुश नहीं।